پوء پير سائين سورهيه جيڪو حڪم ڏنو ته انهي منجهه پنهنجا ماڻهو جيڪو سانگهڙ ٿي ٻيو هي سنڌ ٿي سڀ ماڻهو ڀڳا. پهرين باغ فقير وٽ آيا. باغ فقير وسڻا تي هو، ان جو گهر چونرو هو. اتي آيا. پوء اتي ماڻهن هاڻي 400 500 گهرجن. انهن جو ڪيئن ننگر ٿئي ڪيئن پاڻي ٿئي ماڻهو مسڪين ها. پوء ڳئون ۽ مينهن اهي ڪهندا ها ڪجهه ننگر اهڙي حساب سان ها. پوء اتان ٿي هڪڙو ورهياء جو تڙ آهي هن پاسي انهي ورهياء جي تڙ تي آيا ته اسان جا ماڻهو به اتي ويٺل هئا ڌڻ مال هو اتي ويٺل هئا ته سيکيو ۽ باغ فقير گڏجي آيا ڳوٺ ۾ ته انهي ڳوٺ جون جيڪي مايون هيون انهي چيو ته هاڻ اسين ڇا ڪريون اسين ڪيئن ڪريون. معنيٰ اهو سائين حر تحريڪ هاڻ غازي شروع ٿين ٿا ۽ غازي گڏ پيا ٿين. گڏ پيا ٿين. غازي گڏ پيا ٿين. ته هاڻ هتي 500 ماڻهو غازين جا اتي آهن. اڇا. ته سيکيء چيو ته بابا جيتر جيئرو هيان تيتر ڀڄو متان، جي مري وڃان سڻو ته هي جيڪي ڏسو پيو هيٺ هو ماڻهو آهي نه اهو ڀل 500 400 500 هي اڳ ۾ ويندا ۽ پٺيان پيو وڃجان پوء آجي قسمت جيڪي هجي باقي جيتر جيئرو هيان تيتر ڀڄو متان. ڀڄجو نه. ڀڄجو نه جيتر جيئرو هيان. پوء هڪڙي دفعي ويا هن کي ڇور کان اڀرندي هتي ڪٿي گاڏيء جي تلاش ڪيون، ريل گاڏيء جي. ها ريل ها. ريل جي ڪيراڻ وارو جيڪو. ڪيراڻ جي ڪوشش ڪيون ۽ هڪڙي وري هت به ڪيون انهي ڏهرڪيء کان ڏکڻ اتي به هڪڙي ڪيون. ريتي واري پاسي. ريتيء جي پاسي کان اتي انهي ۾ به سيکيو هو. ها انهي ۾ سيکيو ڪونه هو. يوسف راڄڙ هو جيڪو دوسو آنٽ ڪونه ايڏا هو اتي اتر. ها ها. انهي دوسو وارن انهي مان اهو اڳواڻ هو. ٻيا به گهڻا ها. پوء انهي منجهه هن به سکيو هو. پوء ائين ٿيندي ٿيندي مقابلا ٿيا پر نيٺ پوء اچي راڻا ۽ رابلا تي اتي اچي فوج ويٺي. اتي وڏو مقابلو ٿيو اتي. اتي وڏو مقابلو آخري ٿيو. جيڪو ليمبرڪ وارو. ها ليمبرڪ ها اتي ٿيو. اتي پوء سکيو شهيد ٿيو. هڪڙو برهان نالو راڄڙ هو. انهي کي بندوق لڳي، هتان لڳي سمي هن ٽوڻيء مان نکتي، ٽوڻيء ۾ هيڏو ڳرڙ نڪري ويس. پوء فقيرن سهراب ۽ انهي ٻيا جيڪي فقير ها گڏ، انهي همٿ ڪري کڻايو. کڻائي وڃي جيسرمير ۾ ڪڍيائون. جيسرمير ۾ هن جي دوا ٿي، چڱو ڀلو ٿيو، پوء سپاهيء ۾ ڀرتي ٿيو جيسرمير ۾. هائو، پوء سپاهيء ۾ ڀرتي ٿيو. وري جا هيء بلديات کلي ته اتي وري چيئرمن ٿيو. هائو، پوء ائين ڪندو ڪندو پوء جيڪا هيء 65 واري جنگ ٿي، انهيء ۾ اتان ڀڄي آيو سو هتي آهي خدا بخش ڪارن جي پاسي ۾ هتي ڪٿي. هيء اڃا جيئرو آهي؟ جاٽي آهي، هاڻ چڙ گذاري ويو. ٻيا پٽ هن جا آهن، پوٽڙا آهن. اهو واقعو ٿورو تفصيل ۾ سائين اهو شکي وارو جيڪو هو نه چوندا ليمبرڪ آيو ڪو وري جي ڪتاب ۾ لکيل آهي ته ان ڪو ڀت رٿيل هيو ڪو گولا لڳا شمع لڳا ان نموني سان ڪو ڀت جي ڪو پلاننگ هئي ڪيئن هئي. ڀت جي ڪانه هئي ڀت جي ڪانه هي جيڻهار آهي نه سائين هي هتان آهي ويجهو آهي ۽ ويا هوندا نه جيڻهار ۾ جيڻهار ۾ هن ڀر جي ڀر ڦوڳ آهن اتي فقير شهيد ٿيو. پوء وري هي چوندا ها هي جيئڻ فقير جيڪو هن ابراهيم جو ڪاڪو هو، پوء فقير وري انهي تي هڻندا ته انهي پوء بندوق هنئي. الزام آيو پوء هن فقير جو قسم سان خون ڏنائين پر تڏهن به راڄڙن منظور ڪونه ڪيو ائين پيا ڪندا ها تاريخ پوء هو ته هاڻي هو ڇا ٿا هڻي پوء ائين ڪندو هو. اڇا سهراب فقير ڪهڙن واقعن ۾ هو سهراب فقير راڄڙ؟ سهراب انهي سڀني ۾ گڏ هو. انهي سڀني ۾ گڏ هو. سڀني ۾ گڏ هو. وقفو ڪيون؟ نه نه ريسٽ ڪهڙي آ.